السلام علیکم، میں ہاں تہاݙا اپݨا چاچا روشن۔ تے میں ہݨ تیاری کیتی، میرے کوں پتہ لڳے کہ ہک اماں ہے، بزرگ ہے، عورت ہے، 100 سال انہاں دی عمر ہے۔ تے انہاں کول چلدے، انہاں دا پتہ کرے، معلومات کرے۔ اور او معلوم تھئے کہ روزے وی ماشاءاللہ انہیں مکمل رکھے ماہ رمضان وچ، اور نماز پنج وقتی پڑھدی ہے۔ تے الحمدللہ اوں نیک عورت کوں آپاں ڄل کے ملدے ہیں، ملاقات کریسوں انہاں نال، انہاں کولوں معلومات گھنسوں اور تہاکوں ملوینے۔ آؤ۔ بھائی جان، چاچا روشن ہݨ اماں کول پہنچ چکے تے اماں نال تہاݙی ملاقات وی کریندے۔ میں پہنچ آئے تے اتھے اماں نا اے پیٹھا سݙیندے سبزی دا، تے اے مٹھا کدو ہوندے۔ اے اماں کٹیندی ٻیٹھی ہے، میں خود حیران ہاں۔ تے اڄ کل نویں چھوہر، نویں کوار کوں نا اے چیز ݙے ݙیو نا، سبزی کٹے، تے او پتہ کیا آہدی، میݙے ہتھ کوں درد تھیندے۔ میݙے ہتھ کوں درد ہے، ٻہوں سخت سبزی ہے، میں نہیں ایکوں کٹ سڳدی۔ تے میں خود اتھے پہنچاں تے اماں اے کٹیندی ٻیٹھی ہے۔ تے ماشاءاللہ اماں نال ملدے، ڳالھ بات کرینے۔ باقی سبزی چا کے تے بݨیندے پئن، میں ول تے اماں کول پہنچاں۔ میں کہ اماں السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے اماں، ٹھیک ہی وے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ اچھا، اوں توں بعد تہاکوں میں ڳالھ ݙسیندا پیاں کہ اماں دا تھوڑے ذہن دے کوئی ڳالھ کیویں ݙسیندے، کوئی ڳالھ کیویں ݙسیندے۔ انہاں دی عمر 100 سال دے قریب ہے یا 100 سال دے تھی ڳئی ہے میرا خیال ہے۔ تے اوندے باوجود کہ ماشاءاللہ ماہ رمضان وچ روزے مبارک وی انہاں پورے مکمل انہاں روزے رکھن، پنج وقتی نماز پڑھدن اور اوں توں باوجود ماشاءاللہ قرآن مجید دی تلاوت وی کریندن۔ ہک اکھ دی نظر، ذری کھٻی اکھ دی نظر انہاں دی گھٹ پوندی ہے۔ ڈھیسر دی گھٹ پوندی ہے؟ ہاں، ایں اکھ دی۔ اچھا، سڄی اکھ دی کوئی نظر ٹھیک ہے۔ الحمدللہ ہݨ گھر ٻیٹھے نا اپݨے، یعنی کہ ݙوہتر پوتریاں نال، تے انہاں نال اوں توں باوجود او حال ویلا کھیݙ کھلو ٻال لڳے رہندن، بس ٻیٹھے رہندن، شغل پاݨی لئی رکھدن۔ بس گھر دے جیویں ٻیٹھے ہوئے، گھر دے افراد ہوئے، تے بس سبزی سبزی بݨائی ٻیٹھی۔ وݙیرے بندے نا، وݙیرے بندے جیڑھے نا پراݨے، ول انہاں کوں کم کرݨ نال مزہ آندے، ایویں اوکھا لڳدے ول۔ کیویں اماں، ہک تساں کم سم کریندے وے ٻیٹھے؟ ٹھیک، ضرور کرینے۔ صحیح۔ ادھے نکمے نہ ٻہہ سڳو، اساں نکمے نہیں سے ٻہہ سڳدے۔ صحیح۔ ادھے کوئی نہ کوئی کم، کوئی نہ کوئی کم، کھیݙ لڳ ٻیٹھا جی، ٻال کھیݙ لڳ۔ جی، جی۔ میں ٻال ہاں۔ اے سب ٻال ہی وے۔ ٻیا، ٻیا۔ ٻڈھا بندہ ٻال۔ اپݨا ناں ݙسو، تساں اپݨے منہ نال اپݨا ناں ݙسو، تہاݙا ناں کیا ہے؟ میرا ناں غلام جنت۔ جی، غلام جنت۔ جی ہاں۔ غلام جنت ہے یا جنت مائی ہے من؟ جنت مائی سݙن جیڑھی۔ اچھا، غلام جنت ہے، صحیح، صحیح۔ تے تہاݙے گھر والے دا ناں کیا ہے؟ حاجی کریم بھائی۔ حاجی کریم بھائی۔ ماشاءاللہ، بڑے اچھی طرح یاد ہن۔ تے انے بڑھاں دا ناں، انہاں دا حاجی کریم بخش ناں ہئی۔ تے انہاں کوں رخصت تھیا 5 ہک سال تھی ڳئن۔ 5 سال تھی ڳئن نا؟ زیادہ تھی ڳئے۔ 5 سال تھی ڳئن، 5 سال تھی ڳئن۔ ہاں۔ تے انہاں کوں رخصت تھیا ہے۔ تے ٻیا سݨا، تساں ہݨ وقت کیویں گزردا پئے؟ اے گرمی سرمی محسوس تھیندی ہے؟ جیڑھا وقت گزردا پئے، سوہݨا گزردا پئے۔ پتر ݙیکھو نا، بندہ گلہ نہ کرے۔ بالکل، بے شک۔ اللہ پاک توں اے آکھے جو بھئی میݙا گلہ نہ کر، توں جیویں تیݙی مرضی آوے توں کر، خوشی نال۔ اللہ تعالیٰ دا شکر ادا کرو۔ الحمدللہ۔ جیڑھی حالت نہ آوو، اللہ تعالیٰ دا شکر ادا کرو۔ سبحان اللہ، کیسی پیاری اماں نے ڳالھ کیتی ہے بھئی جیڑھی حالت وچ رہو، اللہ تعالیٰ دا شکر ادا کرو۔ ݙیکھو ماشاءاللہ کتنی پیاری ڳالھیں کیتے نے۔ یار ساݙی اڄ کل دی نسل ہے جیڑھی، او بے شکری تھئی ودی ہے۔ اساں مر ڳیوسے، مر ڳیوسے، کرونا آ ڳئے، ٹڈے فصلاں تباہ تھی ڳئن۔ ڳالھ نہ کیتی۔ صحیح۔ ݙیکھو نا، آکھیا دل دے وچ، اپݨے دل وچ ہی آکھیا، اپݨے وجود وچ ہی آکھیا، اپݨے زبان نال ہی آکھیا۔ کیوں جو جیڑھا انسان ڳالھ کریسی نا، اللہ پاک سݨسی، او سݨدا کھڑے، اوکوں پتہ ہے جو غلط ڳالھ جیڑھی کریسی نا، او میکوں پٹھا ماریسی۔ بے شک۔ اچھا اماں، اے گرمیاں ہن، روزے گرمیاں اچ رکھے وے، کوئی تہاکوں محسوس تھئے؟ نہ بابا، نہ، نہ، کوئی پتہ ہی نہیں، پچھو سارے کوں۔ کتنی روزے رکھے وے؟ سارے روزے۔ سارے روزے؟ سارے روزے۔ واہ، ماشاءاللہ، واہ۔ کچھ بھی نہیں۔ اچھا، قرآن مجید وی پڑھدے رہ ڳئے وے؟ قرآن مجید، یاسین سورت پڑھدی ہاں میں، رحمان سورت پڑھ گھندی ہاں میں، بھئی مزمل وی پڑھ گھندی ہاں میں۔ ماشاءاللہ۔ اے ڳالھ حالی سہیندی ودی ہاں دل کوں جو بھئی میکوں سارے، میکوں سورتاں دے یاد آ ونڄن۔ صحیح۔ آدھے خبر جل مرساں، میں بشکو ایسا کیا۔ صحیح۔ جلے قبر وچ ویساں، ہوسی تے قرآن میݙے کول۔ سبحان اللہ۔ ہیں، میݙے کول اللہ پاک رکھے اتھائیں۔ بے شک۔ دعا منگدے اللہ کولوں، ایہا کجھ منگدے، ٻیا میں کجھ نہیں۔ صحیح۔ ݙیکھو سئیں، کتنی پیاری ڳالھ کیتی اماں نے کہ ماشاءاللہ ماہ رمضان روزے وی رکھیندے رہ ڳئے، اوں توں بعد قرآن مجید وی پڑھدے رہ ڳئے، نماز وی پنج وقتی پڑھدے ہن ماشاءاللہ۔ اور اللہ تعالیٰ دا ایک کرم ہے کہ ایک غریب گھر ہے اور اوندے باوجود میں تاں خوش نصیب اولاد ہے جیڑھے اولاد کوں ایہو جے ماء دی خدمت کرݨ دا موقع ملے۔ اماں جی ماشاءاللہ وضو کریندے ٻیٹھن، وضو کر گھدے نے، ہݨ مغرب دی نماز the time تھی ڳئے۔ الحمدللہ اماں نے نماز وی پڑھسی ہݨ۔ ماشاءاللہ جی، اماں نماز پڑھدی پئی ہے، تہاکوں ݙکھا ݙیاں، کیونکہ ضعیف ہن، عمر دا تقاضا ہے، ٻہہ کے نماز پڑھدن۔ تے ایں توں بعد نماز اماں پڑھ گھنن، اساں وی نماز پڑھ گھنوں تے اماں دے گھر، ایں توں بعد اماں نال باقی ڳالھ کروں۔ ڄلو اماں ڄلو، نہیں، کھٹ تے ڄلو، کھٹ تے۔ کھٹ تے ٻہو، اڄ تہاݙے نال پورا حال حویلا ونڈینے ہیں۔ اڄ تہاݙا پورا امتحان گھنے ہیں اماں، پورا امتحان تہاݙا گھنے ہیں۔ سدھے تھی ٻہو، سدھے پرا، سدھے تھی ٻہو۔ اچھا، اوں توں باوجود میں اماں کوں ہک سوال کیتے، پہلے میں پچھے می کہ میں کہ اماں تہاݙی بھئی شادی کݙاں تھئی ہئی؟ تے اماں نے بڑا پیارا جواب ݙتے۔ اصل تے کہیں ویلے ڳالھ کی کر ویندن تے عمر دا تقاضا تھیا۔ تے آکھن بھئی تہاکوں یاد کائنی بھئی جس ٹائم میݙی شادی تھئی تہاݙی عمر کتنی ہئی؟ تے ہک منٹ دوبارہ پچھدے ہیں، آپ خود ہݨ کیا جواب ݙیندے؟ میں ڄمایا ہامی؟ کوئی نہ۔ اچھا، اچھا۔ اچھا، تہاݙی بعد شادی نہ کیتی اساں تے۔ اچھا، ہاں۔ تہاݙی کیا سݙیندے ویسے شادی کتنی عمر اچ تھئی ہے؟ کتنے، تہاکوں اندازہ کوئی ہے؟ تھئی ہے میں 12 تے 3۔ 15؟ 15، 16۔ 15، 16 سال اچ؟ ہاں۔ 15، 16 سال دی عمر اچ، کیونکہ پہلے جیڑھا وقت ہے اوں ٹائم دے ٻچی دی جلدی شادی کر ݙیندے ہن۔ اوں توں باوجود ساݙے علاقے اچ جیڑھا جنوبی پنجاب ہے، کافی لیٹ کر۔ ہݨ تاں ماشاءاللہ 20 سال، 25 سال ٻچی پڑھے لکھے، اوں توں بعد شادی تھیندی ہے۔ انہاں نے اتنی جلدی یعنی کہ شادی کر ݙیندے ہن۔ تے الحمدللہ ہݨ تاں اماں ماشاءاللہ ترائے بیٹے ہن، اللہ تعالیٰ انہاں دی زندگی رکھے۔ تے چار بیٹیاں ہن، ہک بیٹی اللہ تعالیٰ کوں پیاری تھی ڳئی، ترائے بیٹیاں ماشاءاللہ ہئی قائم ہن۔ انہاں دی اولاد نوجوان ہے، ݙوہترے پوترے جھلوترے، تے سب کجھ او حاضر ہن۔ تے ماشاءاللہ اماں ہݨ اتھے راہندی پئی ہے تے بہترین زندگی گزاری پئی ہے۔ جتی ݙیہاڑ اماں دی زندگی ہے، اساں اماں واسطے دعا کرینے کہ بہترین سوہݨی زندگی گزرے اماں دی۔ اور ہݨ اماں تہاکوں کوئی زندگی نال کوئی گلہ تاں کائنی؟ نہ، نہ، گلہ کوئی نہیں۔ ایہو جو میکوں جیڑھے بڑا ٹائم آ ونڄے نا، جی، جی۔ میݙے سڄݨ سارے اتوں ہوون۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے کھڑے کوں ہتھ ضرور لوائے۔ بالکل، بے شک، ضرور۔ ہاں، بس ایہو کجھ ڳالھ ہے۔ ونڄݨا تاں ضرور ہے نا۔ اچھا، ہاں۔ ایندے پاکستان دے بارے تساں کوئی ڳالھ کرݨا چاہو، پاکستان اپݨے ملک دے بارے کوئی ݙسݨا چاہندے ہو؟ اپݨے ملک دے بارے ایہو کہ کجھ ہے جی، میکوں اپݨے قبرستان ہی سنبھائے۔ صحیح۔ ہاں۔ تہاکوں اپݨے ملک نال محبت ہے؟ محبت ہے، محبت ہے۔ بابا گزردی تھئی پئی ہے، ٻئے کتھاں گزاروں اساں؟ صحیح۔ ہاں۔ اے وقت جیڑھا گزردے پئن نا، اڄ میں کولوں پچھو تاں اڄ اچھا گزردا پئے۔ کیوں؟ الحمدللہ۔ جیڑھا دنیا دے وچ how, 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 ہاؤ لڳی کھڑی ہے نا، او نہ ہووے۔ بس ایہو کوئی سب ڳالھ ہے۔ ماشاءاللہ جی، اماں نال ڳالھیں کیتے سے 4-5 منٹ، بڑا پیارا، بڑا سکون آئے، بڑے اچھے ڳالھیں کیتے سے۔ اچھا، ماشاءاللہ جی، اے اماں ہوراں دے گھر ہک درخت ہے، اے کنوں دا، ماشاءاللہ بڑا پیارا خوبصورت لڳدا پئے، اور کنوں وی کافی لڳے پئن۔ اور اے کیندا درخت ہے؟ کچنال دا۔ اے کچنال دا درخت ہے تے بڑے اچھے ماشاءاللہ سوہݨی جگہ لڳدی پئی۔ اے جی اماں ہوراں دا گھر ہے، ماشاءاللہ سادہ گھر، بہترین سوہݨا گھر ہے۔ اے کچن ہے، بہو ہے چھوٹی، او اپݨا راشن وغیرہ پکیندی پئی ہے، سالن سبزی پکیندی پئی ہے تے پیٹھے بݨے پئن۔ ماشاءاللہ دیسی، دیسی چیز ہے، بڑا پیارا لڳدے، بڑا اچھا لڳدے دیسی۔ اچھا، ماشاءاللہ، تہاکوں تساں ݙسیسو کمنٹس کر کے کہ اماں نال مل کے تہاکوں کیویں لڳے، کیسا محسوس تھئے۔ الحمدللہ کہ 100 سالہ ضعیف بڑھیا اماں کہ کتنا ہک اچھا یعنی کہ زندگی گزاری نے، کتنا بہترین ماحول اچ رہن اور کیسے وقت گزار کے تے الحمدللہ ایندے ٻیٹھن۔ حالی ماشاءاللہ فٹ ٻیٹھن۔ میکوں بڑی ایں چیز دی خوشی تھئی ہے کہ دوائی کائنی استعمال کریندے۔ ایں چیز دی میکوں ٻہوں خوشی تھئی ہے کہ دوائی کائنی استعمال کریندے۔ ماشاءاللہ حالی فٹ ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں جزائے خیر ݙیوے۔ اور تہاݙے کوں میݙی اے ویڈیو پسند آئی ہووے، تساں میݙی ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، کمنٹس کرو اور میݙے چینل کوں سبسکرائب کرو۔ اے چاچا روشن ہر ٹائم تہاکوں نویاں نویاں ویڈیو ݙکھلیندا رہسی۔ چاچا روشن کوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔